شاہ صاحب دے ناں دی تاڑی آ ونڄے یار، آ ونڄے۔ الحمدللہ، بڑی خوبصورت نظم میرا مرشد شاہ نواز قریشی صاحب تہاکوں سݨویندے پئے ہن۔ اللہ انہاں کوں سلامت رکھے، میکوں بڑا ݙر لڳدا ہے کتھائیں آپ ہی نہ کٹیج کھڑا تے ساکوں نال کٹوے۔ اے جو یک نوکر کھڑا ݙے تے سئیاں۔ اللہ تیکوں سلامت، خوبصورت خیال، خوبصورت خیال۔ اللہ انہاں کوں سلامت رکھے سائیں۔ ٻہہ ویگن تے چن کوچ کیتے، دل ویلا وچ ولٹیندا رہے۔ ٻہہ ویگن تے چن کوچ کیتے، دل ویلا وچ ولٹیندا رہے۔ رنیاں ویلاں نال دلیلاں کئی، انوں جوں جوں سفر کٹیندا رہے۔ نہیں ڳالھ منی کئی کملے دل، توݨے جتنا دھائیں دھائیں تھیندا رہے۔ کئی میلاں تئیں دل امبر دا، اوہی ویگن نال گھلیندا رہے۔ معزز سامعین، شاہ نواز دے بعد میں سارے معزز مہمان چوٹی زریں توں تشریف گھن آئے، انتہائی محترم جناب یاسین صابر صاحب، تساں تاڑیاں نال استقبال کریسو، او اپݨا خوبصورت کلام تہاݙی سماعتاں دی نذر کریسی۔ انتہائی محترم جناب یاسین صابر صاحب، ماشاءاللہ جناب، ماشاءاللہ۔ معزز سامعین، السلام۔ واہ واہ، غور نال سماعت فرماؤ بھائی، سارے مہمان ہیں، ماشاءاللہ۔ کمال مہربانی ہے سارے دوستیں دی۔ بند ہے، وت خیر ہے، اڄ کل جھوک اتے تیݙا آوݨ ڳئے، الواوݨ ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ ݙوہڑے تے پوری توجہ کریسو۔ یار، اے کمال دا لکھاری ہے، حاجی صاحب ݙوہڑے دا شہنشاہ ہے۔ ایں واسطے مطلب اے کوں سپیشلی سݙا ڳئے ݙوہڑے واسطے۔ وت خیر ہے۔ واہ واہ۔ اڄ کل جھوک اتے تیݙا آوݨ ڳئے، الواوݨ ڳئے۔ ہتھ تانگھ طلب دے تسیاں کوں چمواوݨ ڳئے، ڳل لاوݨ ڳئے۔ ہائے، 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 ہائے۔ وت ویندے ہوئے کم کمیاں کوں سمجھاوݨ ڳئے، مکلاوݨ ڳئے۔ حیران ہاں صابر یار ہوندیں کیوں کھل ہس نال کھلاوݨ ڳئے، وندلاوݨ ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اور ودی آپ کوں آپ ٹھگالاں میں، الواوے ہا اوندی دید نہیں پئی۔ ودی آپ کوں آپ ٹھگالاں میں، الواوے ہا اوندی دید نہیں پئی۔ مصروف ہا بھاویں سینگیں وچ، میݙو آوے ہا اوندی دید نہیں پئی۔ واہ واہ، واہ واہ۔ یا ایویں نہ تاں آپ ݙو چا سݙواوے ہا اوندی دید نہیں پئی۔ میکوں صابر اڄ چئوں چودیں وچ ڳل لاوے ہا اوندی دید نہیں پئی۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 بہت خوب بھائی، بہت خوب۔ عامر سلیم بھائی، کل نکھڑیے، نکھڑ تے آہدا ڳئے توں توں میں میں تیݙو نہ ولساں۔ واہ واہ۔ کل نکھڑیے، نکھڑ تے آہدا ڳئے توں توں میں میں تیݙو نہ ولساں۔ کوئی ڳل پاوی بھاویں ونڄے ڳل، میݙی تانگھ اچ پئیں تیݙو نہ ولساں۔ واہ واہ۔ اور میں خود مختیار ہاں سر نہ کھا، کجھ کرݨے کائیں تیݙو نہ ولساں۔ میݙی جھانجھ بھلا کے جی صابر، میݙے جوڑ دا نئیں تیݙو نہ ولساں۔ ہائے ہائے، واہ صابر واہ، بہت اچھے، بہت اچھے۔ سوہݨا خان۔ واہ واہ۔ اور کل سینگی منظر ݙیکھیں ہا، اوندیاں تیاریاں ہن، میݙیاں زاریاں ہن۔ ہائے، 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 ہائے۔ کل سینگی منظر ݙیکھیں ہا، اوندیاں تیاریاں ہن، میݙیاں زاریاں ہن۔ ہائے۔ اوں اکھیں کجلے نال اپݨیاں چا شیشہ خوب سنگھاریاں ہن، میݙیاں زاریاں ہن۔ ہائے، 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 ہائے۔ اوندے ول ول کوڑ وی سامݨے ہن، ڳل میݙے پیت دیاں ڳاریاں ہن، میݙیاں زاریاں ہن۔ ہائے، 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 ہائے۔ اوکوں صابر ونڄݨ دی جلدی ہئی، اڄاں اکھیں میں نہ ٹھاریاں ہن، میݙیاں زاریاں ہن۔ ہائے، ہائے۔ اور کل کجھ نہ ہا، اڄ کیا تھی ڳئے۔ مختیار افسر سائیں، کل کجھ نہ ہا، اڄ کیا تھی ڳئے، اوندی پار تیاری ہئی کائنا۔ واہ واہ۔ کل کجھ نہ ہا، اڄ کیا تھی ڳئے، اوندی پار تیاری ہئی کائنا۔ مختیار اروار یکے دا ہا، ساݙی خود مختیاری ہئی کائنا۔ واہ واہ۔ اور جو غرض ہس او شے طلبے ہا، ساکوں جان وی پیاری ہئی کائنا۔ اڄ نکھڑ تے صابر ایں ڳئے پیا، جیویں لڳدے یاری ہئی کائنا۔ ہائے، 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 ہائے۔ اور اڄ اوپرے ہائے، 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 ولا سݨا بانی۔ مہربانی۔ ولا سݨا یار۔ مہربانی سائیں۔ ہائے، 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 ہائے۔ کل کجھ نہ ہا۔ ہائے، ہائے۔ اڄ کیا تھی ڳئے، اوندی پار تیاری ہئی کائنا۔ جو غرض ہس او شے طلبے ہا، ساکوں جان وی پیاری ہئی کائنا۔ مختیار اروار یکے دا ہا، ساݙی خود مختیاری ہئی کائنا۔ اڄ نکھڑ تے صابر ایں ڳئے پیا، جیویں لڳدے یاری ہئی کائنا۔ اور اڄ اوپریں وانگ ڳالھیندا پئیں، نہیں کوئی کھل ہس تئی بس تاں نہیں۔ اڄ اوپریں وانگ ڳالھیندا پئیں، نہیں کوئی کھل ہس تیݙی بس تاں نہیں۔ وت جی دے بدلے جھݨکاں ہن، ہل اتلا کس تیݙی بس تاں نہیں۔ دلدار اڄاں تئیں موئی کائنی، تیݙے قرب دی تس تیݙی بس تاں نہیں۔ میݙے ساہ نہ دا تے لا صابر، میکوں صحیح صحیح ݙس تیݙی بس تاں نہیں۔ اور وت چیت ہے فخر امام۔ واہ واہ۔ وت چیت ہے، چاندݨیاں راتیں ہن، ہے غل چودھار ولا کھیݙوں۔ آ ہر ڳئی، ہر ڳئی، ہر ڳئی دے میکوں طعنے مار ولا کھیݙوں۔ آ ہر ڳئی، ہر ڳئی، ہر ڳئی دے میکوں طعنے مار ولا کھیݙوں۔ آ پیریں توں لہہ سر تاݨی، تھئی ہر شے کار ولا کھیݙوں۔ میں صابر سال دی سکدی ہاں، ہر کوڑ وسار ولا کھیݙوں۔ اور حاجی صاحب، تیں نال ڳݨاں ول کھیݙاں کیا، توں واریاں گھن میݙیاں واریاں ڳیاں۔ تیں نال ڳݨاں ول کھیݙاں کیا، توں واریاں گھن میݙیاں واریاں ڳیاں۔ کہیں حیلے ول آ اوہ ڄاݨے، میݙیاں جھلیاں ڳیاں، تیݙیاں ماریاں ڳیاں۔ چلو تھورا لا ایں کار کروں، تیݙی کاوڑ ڳئی، میݙیاں زاریاں ڳیاں۔ آ صابر منڈھوں ول کھیݙوں، تیݙیاں جیتیاں ڳیاں، میݙیاں ہاریاں ڳیاں۔ ہائے، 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 ہائے۔ واہ صابر واہ، بہت اچھے۔ صابر ولا سݨا یار، واہ، واہ۔ مہربانی۔ تیں نال ڳݨاں ول کھیݙاں کیا، توں واریاں گھن میݙیاں واریاں ڳیاں۔ کہیں حیلے ول آ اوہ ڄاݨے، میݙیاں جھلیاں ڳیاں، تیݙیاں ماریاں ڳیاں۔ واہ واہ۔ چلو تھورا لا ایں کار کروں، تیݙی کاوڑ ڳئی، میݙیاں زاریاں ڳیاں۔ آ صابر منڈھوں ول کھیݙوں، تیݙیاں جیتیاں ڳیاں، میݙیاں ہاریاں ڳیاں۔ اور حکم ہے، تیݙی سک سرکار سلامت ہے، بھاویں جے جتلا نقصان اچ ہائیں، ہر قول نبھیسوں جیندے تاں، توں ݙر نہ خان ایمان اچ ہائیں۔ اڄاں ہجر بحر وچ ہݨ پیٹھوں، اڄاں تلخیں دے طوفان اچ ہائیں۔ ݙیکھوں صابر کون بغاں تھیندے، تیݙی مونجھ تمائے میدان اچ ہائیں۔ کل فال پوائی میں جوسی توں، کنب کنب تے فال ݙسیندا ہا۔ اڄاں سنگتی سفریں ونڄݨے ہن، ہن ڈھیر زوال ݙسیندا ہا۔ اور سر خاک دیاں شانداں ݙے ݙے کے منہ مونجھ ملال ݙسیندا ہا۔ ہائے، ہائے، ہائے۔ آہ بھر تے صابر چپ کر ڳئے، پتہ کینجھی ڳالھ ݙسیندا ہا۔ ہائے، ہائے، ہائے۔ مہربانی۔ مہربانی۔ کل فال پوائی میں جوسی توں، کنب کنب تے فال ݙسیندا ہا۔ اڄاں سنگتی سفریں ونڄݨے ہن، ہن ڈھیر زوال ݙسیندا ہا۔ واہ بھائی واہ۔ اور سر خاک دیاں شانداں ݙے ݙے کے منہ مونجھ ملال ݙسیندا ہا۔ آہ بھر تے صابر چپ کر ڳئے، پتہ کینجھی ڳالھ ݙسیندا ہا۔ اے کیا ہوسی، اے کیویں تھئے، کیا بخت بھڑائے میݙے ہتھ چم ڳئے۔ اے کیا ہوسی، اے کیویں تھئے، کیا بخت بھڑائے میݙے ہتھ چم ڳئے۔ اڄ پتھر پاݨی پاݨی ہا، میں نال ملائے میݙے ہتھ چم ڳئے۔ او پنج پورھیے کالیں راتیں دے، تھئے آن سجائے میݙے ہتھ چم ڳئے۔ تعبیر ݙساوے کوئی صابر، میݙے خواب اچ آئے میݙے ہتھ چم ڳئے۔ واہ، واہ، واہ۔ دل میݙا چا ول آسی۔ واہ، یاد کائنی ہے۔ ہاں، سائیں کہیں دی آکھ تے چپ پئے کل، تہوں ڈھیر آلائی ڳئے ول آوسی۔ ساہ سنگ نئیں چھوڑیا سائیں میݙا، ایہا تانگھ بچائی ڳئے ول اوسی۔ ہس کاوڑ ڈھیر اٻاہل وچ، ہک چیز بھلائی ڳئے ول اوسی۔ دل اپݨی صابر میکوں ݙے، دل میݙی چائی ڳئے ول اوسی۔ شالا، شالا کوڑ ہووے، شالا کوڑ ہووے تیݙی کاوڑ دا، تیݙیاں پار ݙو تیاریاں کوڑ ہوون۔ شالا کوڑ ہووے تیݙی کاوڑ دا، تیݙیاں پار ݙو تیاریاں کوڑ ہوون۔ ہووے کوڑ تیݙا ہرجائی ہووݨ، تیݙیاں جاہ جاہ یاریاں کوڑ ہوون۔ ݙتی سئی سچ کوڑ کوں موت ہووی، تیݙیاں وت فنکاریاں کوڑ ہوون۔ ہووے سچ صابر بس ساݙا ہئیں، ٻیاں ڳالھیں ساریاں کوڑ ہوون۔ اور میݙے ہتھ کھڑن، میں تھک پئی آں ہݨ ٻے نہ روڳ، آ ولے ݙے میݙے چھلے ݙے۔ میݙے ہتھ کھڑن، میں تھک پئی آں ہݨ ٻے نہ روڳ، آ ولے ݙے میݙے چھلے ݙے۔ میݙی مسک مساڳ تے سیت کجل سبھ رلے ݙے میݙے چھلے ݙے۔ جݙاں تھک پئی آں بس تھک پئی آں، کیوں تھک پئی آں نہ ولے ݙے میݙے چھلے ݙے۔ واہ واہ۔ ہے صابر عید قریب اڳوں، نہ ٻے نقصان دے تلے ݙے میݙے چھلے۔ واہ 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 واہ، واہ صاحب، بہت اچھے، بہت اچھے۔ تاڑیاں بھئی تاڑیاں۔ اللہ سلامت رکھے سائیں۔ اے ہن جناب یاسین صابر صاحب، جیڑھے چوٹی زریں توں تشریف گھن آئن، جیڑھے خوبصورت کلام پئے سݨویندے ہن۔ شام غم آندھیاں غم کی چلتی رہیں، میرے آنکھوں سے آنسو نکلتے رہے۔ شام غم آندھیاں غم کی چلتی رہیں، میرے آنکھوں سے آنسو نکلتے رہے۔ یہ چراغ محبت ملے ہیں مجھے، یہ چراغ آندھیوں میں بھی جلتے رہے۔ رند پیتے رہے، رند جیتے رہے، دور چلتا رہا، جام اچھلتے رہے۔ رند پیتے رہے، رند جیتے رہے، دور چلتا رہا، جام اچھلتے رہے۔ میکدہ اپنی حالت پہ قائم رہا، گو زمانے کے تیور بدلتے رہے۔ معزز سامعین، اے یاسین صابر صاحب دے بعد میں دری ڈھولے والی جو تشریف گھن آئے سارے مہمان شاعر انتہائی محترم، تساں تاڑیاں نال استقبال کریسو۔ میں التماس کریساں، اپݨا خوبصورت کلام تہاݙے سماعتاں دی نذر کریسن انتہائی محترم جناب امین شاطر صاحب۔ امین شاطر صاحب دری ڈھولے والے تشریف گھن آئن۔ اللہ انہاں کوں سلام۔